أول حاجة أشكر الحضور وبشكر على الـ opportunity for giving this presentation. أنا طالب PhD in Swansea University في ويلز. عملت ماسترز في شيفيلد، كنت بدرس الكالوري لما كان PhD student، وبعدها مشيت سوانزي. I'm currently in the final stages of my PhD. الصراحة حبيت أتكلم عن scientific writing in science، لأنه السودانيين عارف إحنا really good in science and engineering، لكن we can't really communicate. We can't really write our ideas down and put them across. So ما الإيميل بتاعي موجود، والتويتر والفيسبوك. إن شاء الله إذا في any questions offline you're welcome. Okay. So, presentation هتكلم عن high impact research. What is high impact and how can I achieve it? Characteristics of scientific writing, journal conference selection, the structure, the system model, and so on. At the end, I will give an example about the journal paper I wrote. Alhamdulillah, the paper they can't come at the right time. أنا شغال في project called Green Radio، بيتكلم عن reducing the energy consumption في mobile networks. فهو hot topic في communication now. الحمد لله توفقت. I developed a metric on how to measure the energy consumption of a network. يعني مثلا خرطوم زي مثلا. عملت equation دي can be applied over the whole network. الحمد لله paper that has been featured in Advances in Engineering. There's a journal في Canada. as a paper of a special interest in the engineering community. حد example أنا حد few tips on what to take away. So, okay. Joke من PhD comics. طبعا يعني PhD بيكون نص وقت قاعد يعني. فعلاً مشكلتنا في publication we don't follow the structure. يعني أنا عندي result ما شاء الله كويسة وكذا، لكن I don't follow the structure of the journal. أنا أحكي لك paper بيعطي وأقول أوكي ورسينا. دي توري إنه يعني you have to follow the structure really carefully. يعني ما أعرف 1/32 inches between the margins وما أعرف or find thing in the creativity in engineering paper. دي حاجة. الحاجة الثانية الاتيتيود. يعني لما يكون عندك اتيتيود إنك عاوز تعمل حاجة ده more than half the way. فأنا عجباني الكود من وين ريسكي هو هوكي بلاير، ايس هوكي بلاير، وأقول I skate where the puck is going to be, not where it has been. You need to look forward يعني. يعني big is an opportunity you have to take, otherwise it's over. Okay, so what's high impact research? عشان أنصح الناس. What do you think I'm about? يعني high impact research، هيكون شنو؟ كالوري. Innovative. Fundamentally new ideas. Solving problems. Based on work of others. And we were telling the Twitter and the Mark incremented, all the research is incremented somehow. It's doable, it can be replicated. Yeah, I mean, I'm not saying research is not doable, there is no benefit. Nobody can follow it anyway. You generate new questions. I mean, you solve a problem, but that problem makes people think of new problems. It's incremental again. فالبيبر عشان تكون getting the high impact هتكون عندك
combination of those points. And ممكن أنا يكون عندي fundamentally new idea والـ idea دي generate more new questions وهي innovative. يعني بتكري 3 boxes. أنا ممكن الفكرة بتاعتي تكون incremental لكن هي present some empirical results for these 2 boxes. وهكذا. ف دي how to get the impact. لو المثل بتاع لاعب الهوكي ده احنا لازم نخلي في بالنا ان احنا عاوزين شغل اول عاوزين نوصل لجوجل فده هتكلم عنه لقدام شويه. لكن الساينس انجينيرنج استراتيجيز بحاجات معينه ما زي السوشيال ساينسز لان انه is highly result dependent. يعني مهما عملت لازم الريزولت بتاعتك تكون صح. يعني مهما كتبت وحنكت وزدت وعملت الريزولت لازم تكون يعني اكيوريت انه دي انجينيرنج يعني حاجه ما زي السوشيال ساينسز. فالكواليتي الكواليتي والفوكس ده كله بيحددوا الريزولت. It's increasingly incremental برضه لانه صعب جدا تجيب حاجه from scratch. وفي حاجة في بوليتكس كده في الريسيرش انه في ساينس انجينيرنج لازم الاكتر سنتنس بتاع البيبر بيحدد الايديت تشي. فانت لما تيجي تكتب بيبر للجورنال لازم تقرا من الايديتوريال بورد تشوف في منك في واحد بعرف حركات زي دي يعني. فدي في يعني فدي من التكنيكس اللي انا اتعلمتها مؤخرا بعد ما شفت الجورنال وبعدين تعامل الجورنال في لانه سايتيشنز اندكس بيعتمد على الامباكت بيعتمد على السايتيشن. فهل is it more likely for me to get more citation in that journal than this one or what؟ فاذا هي more likely فانا بمشي للاحسن. وفي الساينس في اللو هانجينج فروتس كونسيبت يعني انت بتيجي داخل انا دخلت الانرجي افشنسي دي في موبايل نتوركس فانا ما اعرف عنها حاجه. ففي حاجات اللي هي سليب مود فدي الجماعة ربطوها بدري يعني تيجي تلقى الناس كلهم نشروا في السليب مود كيف انه البيز ستيشن اللي هي الماس كده كيف انه انت تكون عندك ادابتيف الجوريزم انه تعمل السليب مود حسب الترافيك فتعمل بريدكشن للترافيك. فدي اول ناس جو سريع يعني اشتغلوا فيها. فانت لما تيجي لازم تعاني تشوف اللو هانجينج فروتس دي في حاجة باقي يعني منها كل ما تشوف الحياة البعيدة شوية. فالزعلانين ديك الفرحانين ديك قاعدين ورا يعني صعب تصير. في جورنال كونفرنس سيلكشن فقبل ما تكتب الجورنال انا دي تعلمتها من البروفيسور بتاعي انه بيعاين يقول لي انا مثلا نمشي للجورنال الفلاني هو عارف يعني مثلا دي الايباد بتاعك كويس وعندنا فيها شانس اكتر كده. فدائما زول يقوم يحدد لانه الجورنالز البرسبشن بتاع الريزلت داتا اللي بتعتمد على الجورنال الامباكت فاكتور مختلف من ديسيبلين لديسيبلين اللي انت بتبدا فيه فاكتورز بتاع موست اوف ذا جورنالز ان ساينس انجينيرنج فممكن انا استخدم النقطه بتاعت الناشوناليتيز كبير بالنسبه للبيش اكسبيرينس كان اراوند تايم يعني في جورنالز بتاخد سنين انا جرب اتعتهد السنة ونص عشان يعني اخذ السنة ريبلاي وست شهور ايديتنج شغلان يعني. ف البيبر موتيفيشن يعني what motivates you to write that paper؟ انا بالنسبة لي كانت the time, the relevance of a topic, what time كان hot topic, فانا this is the right time to go ahead with this idea. ف الحاجة اللي علمتها يعني one of the tips انه استخدم الماين مابينج انا عارف واحد اتكلم عن الماين مابس وهناك بتلقى كورسات تقدر تخش فري يعني تقدرون تعمل فالماين مابس بيساعد خالص بتخليك تتشعب في الموضوع وتفكر في حاجات عمرك ما فكرت فيها. وانا الحته بتاعت ترايل بروجكت اكسبكتد ريزولت دي يعني بيني وبين السوبرفايزر بتاع العمل اللي هي مثلا عندنا الايديا الفلانيه فبقوم انا بقعد بقوم بكتب بعمل اكس او واي اكسس وبقول والله يا اخي انا دايما بالظبط دي فبخد تعقيب يعني فاول سنه هناك
يعني is more likely to get something similar. يعني هو ال development بتاع ال results بيتغير تماما، لكن بيكون عندك indication في البداية. إذا أنت عارف رفع مش مختصر حاجة، لكن إذا خش كده ساكت يجيك نقطة. طبعا في النيو كونسبتس وفي يعني فدي دائما الزول بيكون بيفتش is there any new thing about this idea I can يعني I can take away or write another paper about. The example I like the new communication letters. مثلا واحد يتكلم عن ال definition بتاع حاجة يكون جات الفكرة هو أصلا شغال في حاجة ثانية. ال structure بتاعت ال paper ما في there is nothing يعني common ما في حاجة standard. فال suggestion behind to follow a structure terminology of the target journal. They تحدد where you're going, where the book is going to be. فأنت you just follow the structure of that journal. لكن in general الإبرة the introduction method result on discussion is standard internationally recognized one. والحاجة اللي تحدد ال acceptance بتاع الجورنال هي الابستراكت والانتروداكشن والريزلتس اند ديسكشن سيكشن. في الساينس اند انجينيرنج هي الريزلت اند ديسكشن. اذا انت عندك ريزلت كويس وديسكس تريل ويل بس الابستراكت والانتروداكشن يعني ار ايكوال امبورتنت. فالابستراكت دي انا بتعب فيها شديد دائما بلخبط فيها، لكن يعني السوبرفايزر بيساعدني وتعلمت في حاجات يعني اسي تعلمت انه اكتب الابستراكت ستوري. يعني انا لا احكي قصه المتريك اللي انا عملته، فيفترض تكون ثلاثه اربع ستوري. فانا بحكي بقعد اتكلم عن انه الانرجي افشنسي مهمه لسببين، سي او 2 ميشنز ونحن الكلايمت تشينج بسبب اللون. السبب الثاني الكوست. الانرجي كوست دي يعني في النهايه هي اكسبندشر اون النتورك اوبريتر. يعني it costs money when network operator wants to have high profit margins anyway. فدي كده بس دخل الأولى خلاص كده أنا حكيت إنه أنا جاي من وين. What am I talking about؟ بعد ذاك يتكلم عن أن المتريكس دي مهمة. Why it's important؟ لأنه in order to measure the consumption of a network or a technique, you have to have a metric, you have to have the criteria. فدي النقطة الثانية. بعد ذلك بقول أنا عملت الماتريكس، how did I do it؟ And then I talk about the result. فالابستراكت should match what the paper delivers. If I say in I keep 50% energy reduction, if I say that in abstract, لازم يكون في result showing that in the paper. طبعا هي معروفة، لكن الحاجة اللي هو to use a funnel approach اللي هو تبدأ هيك and go down. It's not easy، لكن logically thinking انت بتبدأ the significance of your research. بعد ذلك you go down until you talk at the end of the introduction about your research topic. والبيبر الماشي بالستايل is very interesting. يعني you can't really move your eyes from it. You want to read it. فلازم انت لانه في النهايه ريسيرش اهم حاجه هي ريسيرش توبن. فانت if you read nicely to this then the readability بتاعت البيبر بتاعتك هتكون very high. الريزلتس اند ديسكشن ستاندرد بس الجرافيكال يوز اوف يعني التولز اللي هي الجرافز لازم تكون يعني الواحد يلعب فيها شويه. يعني ما ممكن يجيب لي جراف انا اخذت لي خمسه كيفات مع بعض، ما ممكن تكون ملون كروسات وبتاع. فيعني حاول الونها حاول ولما تدسكس الريزولت يعني بليس الكونتكست place it in the context of the current knowledge. يعني أنا قلت التكنيك بتاع بي سيفي 125% energy in the RF المعرفة الباور المعرفة coming out of the antenna. هقول what's the limitation of this
This series is hit under those conditions. This is applied in this network topology with this number of sites. The density of the users was this. I'm giving the context. Okay? But then how the conventional procedures are affected. If I come up with a technique that affects any user mobility and fairness without the users getting access to the network. For example, we can never keep some questions open. We say, I solved this issue, I come up with this technique, but the scalability of this technique is another issue. Keep it open. If you put this at the end of your paper, it gives you more motivation to address this problem again. والعربي هي تحفظ حاجة يعني بيجي واحد بيقرا البيبر بيقول الزول ده معمل السكيلابيلتي بتاعت الريزولت وانا حصل فيا يعني فبيمشي يشتغلها لكن لما انت تكتبها you will think oh he's going to do it anyway so I'm not going to touch this area ف he's very يعني dodgy tip لكن he's very nice a system model in science and engineering, you can't get some results without the system model. مثلاً في الموبايل نتوركس هتكلم أونلاين شغال 3G و3G في عدد اليوزرز كده وعدد السايتس كده والترين بتاعي كده فلات ترين هيجري معرفش شنو ففي بارامترز فلازم تحدد المشكلة في الشغل بتاع الكوميونيكيشن انه في مليون سيستم موديل فالحاجة اللي أنا وصلت لها في النهاية ما هستخدم الستاندرد سيستم مودلز. طبعا أنا السيستم مودل ممكن يكون بيز أون إمبيريكال يعني ميجرمنت ناس مشوا أعرف طلب أنتنز وبعد يعملوا ميجر وحطوا اللص في الخرطوم كانوا في شيء مختلف كم بي إي حاجات زي فأنا بقول استخدم الستاندرد International Telecommunication Union الـ 3GBB والـ IEEE اللي هو standard models وناس يعني well established في الفريمورك فأنا بستخدم دي اللي بتديك يعني credibility أعلى لأني بستخدم standard models يعني questions اللي بيجيك من الـ reviewers comments بتكون يعني it's not really critical يعني it's not really serious البرزنتيشن بتاع الريزلت في مشكلة انه دايما احنا في الساينس عارفين يعني my result outperform right my technique outperform the XYZ technique full stop فهي اوكي لكن ما انترستين هو في النهاية الريفيو ده human being انا ما اقرا البيبر هو he wants to get this personal touch or he wants to think oh this guy is good يعني ده يحس انه يعني هو مستمتع هو بيقرا البيبر لما انا اكتب له حاجات كلها يعني كبيره كده لازم تكون في subjective في الموضوع فتكون تخليها مور انترستنج تضيف حاجات كلمات زياده تتناقش اسبيكس حتى لو ما عندها علاقه مثلا اكزامبل الريسيف مود تكنيك اللي اتكلمنا عنه اوكي انا اكيد الريسيف مود تكنيك معروف انه اكيد فيري هاي يعني سيلينج لكن nobody talks about the impact on the network الكواليتي اوف سيرفيس تتغير ويك اب الفيرنس بتاع اليوزرز لما تفكر سايت وتفتح سايت وهكذا انت لو بيجي ديسكاس ذوز بوينتس ايفن انت لو ما عندك ريزلتس يعني تو باك ذيم اف يو جاست سي دي اي اكسبكت يور هاي دي ويل افكت ذيس ماي كيدا روفلي يعني مور انترستنج اكزامبل في البيبر بتاعتي سبيشال ايشو اون جرين موبايل نتوركس في مدينة فرنسية تبع سبرينجر وماينز تيليكوم ودي الادفانسز انجينيرنج دفعني كل عشان الشغل لكن I'm really proud of it.
يعني هنا الـ Advanced Engineering website بتلقى فيه كل الـ current engineering results الـ top results that's coming out. بيكتبوا كله 3 شهور I think $35 عشان تنشر البيبر. يعني they contact you, they say we want to publish your result in our paper, we just pay them $35. فدن انا ما حاخش التكنيكال بس في نهايه بس دايما want to show you the idea is very simple. انا كل اللي عملته انه قسمت النتورك operational consumption في operational consumption في السيرفيس نفسها وبعد ذاك خشيت الديتيلز في اي واحد والكومبوننت شنو والانتراكشن بيناته وفي النهاية الحاجة طرحت لها simple metric انه how many joules you spend for each pick you transmit. Simple, yeah? Joules per pick. لكن يعني it's a relative measure. لكن you can compare anything with this metric. قمت زيادة قمت عملت percentage metrics. سميته energy consumption gain energy energy reduction gain. أنا عايز أعلم two techniques. So what is the energy reduction gain بتاع technique A من technique B اللي هو ال energy بتاع system دي تو سيستم 1 وسيستم 2 انا بحسب الاني بتاع سيستم 1 وسيستم 2 بتروح من بعض بحسب على الاول اللي هو 1 ناقص 1 على الاي سي دي انرجي كونسبشن جين حاجه سيمبل لكن كريتيكال فقمت مسكت نتورك هاي سبيد باكيت اكسس نتورك اللي هي هنا بيسموها 2.75 جي واشتغلت المهم قمت المهم بالظبط بتاعتي انه اكتشفت انه الانرجي بتقل قدر ما تزيد عدد السيلز والترند في العالم انه الناس بتزيد عدد السيلز. Give me 2 minutes. One quiz. فالحاجة الكويسة انه في الوقت ده ما في زول كان عارف الاوبريشن الانرجي هاو دو يو استيميت يعني مثلا الستيشن الماستر هاو ماتش انرجي از كونسيومد في الباور امبليفاير في الكولينج في الحاجات دي ما كان في ستاندرد مودلز. انا لما اشتغلت الشغل ده جبت الايكويشنز جنرال وكان معاه في ريسيرش جروب وعن طريق كونكشنز في الاندستري وكده طلع الفيجرز بتاعت الاوبريشن فاشتغلنا عملت كوبريتيف بيبر على قول الحلول وطلعنا انه الكيرف المزرق اللي هو الاحمر قدر ما تزيد عدد السيلز عدد السايز في النتورك الانرجي ريدكشن جيم جيم ما بتستفيد حاجه سوري بتستفيد حاجه لكن في الحقيقه لما تحسب الاوبريشن الانرجي بتبقى روحها خسران فدي كانت شوكينج للاندستري لانه يعني مع الناس كلها شغاله انها بتنقص في الار اف والار اف از like 2% of the total energy. The operation is really significant. ما في زول عارف. فبعد البيبر دي الحمد لله خدنا good citations. بعد ذلك الناس بقت تتكلم عن architectures وكيف بدت الفوكس بتاع الريسيرش اختلف. فدي الريسيرش استراتيجي بتاعتي في writing journal papers او عموما بكتب الريسيرش question بعد ذلك بحدد الريسيرش كويشن عن طريق واحدة من الميثودز يا اناليسيز يا سيميوليشن يا كونجشن يا اسامشن حاجة اسيوم يا مودلز يا ماتريكس بعد ذاك بجيب الريزلت بعد ذاك بعمل فاليديشن للريزلت وبسأل روحي انا هل did I answer the research question or not. إذا لا بعمل فاين تيرينج بريف السيركل دي لحد ما هم بيرفقوك يا براون تنسي بخلوك تريف ف
الكومبينيشن الحاجة المهمة هنا بعد السكورين الكومبينيشن بتاع بتاع طبعا الريسيرش كويشن دي التولز بتاعته والريزلت دي التولز بتاعته والفاليديشن دي التولز بتاعته الكومبينيشن بتاعته ده بيحدد انت ماشي في الجامعة مثلا الفكرة انا عملت موديل سميتريكس عملت سيميوليشن موديل لكن عملت سبيسيفيك اناليسيس مع سيماتيك اناليسيس عملت كيس ستادي فكده I complement them together فكانت good لكن مثلا لو عملت more evaluations more mass analysis تمشي بجرم أكبر فأنا شايف إنه if you take things away anything from this today will be this one okay time what to take away and هو الجراف بتاع الفاليديشن ده والتايم البوبليكيشن المشكلة في الريسيرش الريسيرش I think a writing is research and research is writing and if you don't write you are not doing research because and you know the technique and you take it out if you are not writing anything you don't understand you think you understand but you don't for time you need to start early وفي الريليفنس بتاع التوبيك زي ما قلت لك انا الجرين ريدي ده هو التوبيك انا كتبت في رايت تايم والتايم تو ماركت فانا لو الفكره بتاعتي مش هتبهس مصدر العائله لانه باي ذات تايم التشاينيز كان حيكون عملوها ولا سمون كان حيكون عملها يعني الاتيتيود اللي هو ده بتاع البق يعني لازم يكون في الاتيتيود بتاع انه an ambition in your head to go up and aim high all the time and take notes the location when networking مرات انت بتكون شغال في الرايت فيلد ما في ما عندك الرايت كونكشن ف يعني حتى لو عندك الرايت كونتنس للجورنال والاديتر مثلا ياباني في اليابان وانت قاعد في افريكا You can't get that journal. Simple as that. That keep writing or feed me software simulatics. American asset field in January 2. Open source. فهو ده مفيد جدا مختصر عليك الريفرنسينج والحاجات دي كلها. ده مثال للسيزيس البكتي في يامن يعني بيعمل اي حاجة. الناس تعمل لهم جوجل اللي هو في تكنيك سنتر دوت اورج وتنزله ان شاء الله يكون مفيد شكرا جزيلا